اللہ بندہ بناوے پیر نہ ہی بناوے تے پیر بھی ہوے جڑا نال بندہ ہوے بندیاں ہی تے پیراں ہی فرق ہوندے صاحب زیادہ نہ بناوے بندہ بناوے توجہ ہے بھائی میں کی کہہ رہا کدھروں تواڈے والا کیڑی گل تو تواڈے والا میں پیاندا سا جانور ہون حیوانات ہون جمادات ہون او مولوی او پتھراں تے کیویں لاؤ گے اے بیان لا پتھراں دے فتوے مولوی او نمبر او صدقے دیاں سیریاں کھان والے لعنتی شغل مولوی شغل او بابا آندا سی سب بدلاں تو ڈنگے ٹر دے سپاں نوں کوئی ڈنگ نہیں ہوندے آرا نال پچھاتن چگلاں دے سر سنگ رہی چگل مولوی چگل پیر دو نمبرے چگل پیر وڈیاں دے نام دیاں او شیراں دیاں ماریاں گدڑاں دے ہاتھ آ گئیاں میں فلاں میں کیا تو ککھ بھی نہیں جنہ اسی بول لینے ہیں تو ساڑھے سامنے ککھ بھی نہیں پر ساڑھی تربیت کو جو ہو رہے ساڑھی ایک ساٹھ نہیں چلن جو گا تو وڈا پیر ویہ لو کوئی بھی ہوئے خواجہ صاحب رحمت اللہ علیہ دی شان کسے چگل دے کٹایاں کاٹ نہیں سکتی او خواجہ صاحب دا مقام پوچھ نہیں تے شیر ربانی نو پوچھ کسے چگل کرو نہ پوچھ کسے چگل پیر مولوی کولوں دو نمبرے ملوانے پیر کولوں کی پوچھنا ہے خواجہ صاحب کا مقام ولی را ولی میش ناسد شیر ربانی نو پوچھتے نو دسے خواجہ امیر الدین دا کی مقام ہے جس جوئے سے شیر ربانی تھک کدی نہیں سٹھی جس جوئے سے شیر ربانی جتی کدی نہیں پائی جس پیر خانے نو شیر ربانی کانٹ کدی نہیں کیتی شغل نو کی بتاوے خواجہ امیر الدین دا میرے بابا جی دا عرصی فارے آجے 18-19 آج کی بہت ہوئی جمعہ دو دن رہ گئے میرے بابے دی شادی میرے بابا جی دا عرص 115واں عرص 100 سال تو بعد خواجہ صاحب ہونی ہے تو پاویں پٹھا ہو تو پاویں سدھا 115 سال ہو 115واں عرص 18-19 مئی حضور بابا جی سرکار خواجہ صاحب رحمت اللہ علیہ اسی تے ساڑھے تے سینے ٹھنڈ پہندی ہے شیر ربانی دا نام لے کے او پیر کیڑا جی دے سینے خواجہ صاحب دا نام لے لگے اگ پہندی ہے او دا کی تعلق ہے شیر ربانی ساڑھا تے سینے ٹھردہ شیر ربانی دے ذکر نہ کیوں ساڑھے خواجہ صاحب نو پسند سی ساڑھے خواجہ صاحب میرے بابا جی دا پیارا ہے شیر ربانی اللہ دا کامل ولی ہے اللہ دا مقبول ہے ولیاں نال ساڑھی تو سنی کیوں ہو سکتی ہے
वलियां नाल आटे लाए ते फिर आखे मैं शेरे रब्बानी दा बड़ा जी मैं चाण वाला तू शेरे रब्बानी दा कख भी नहीं लगदा शेरे रब्बानी दा ओ ये जेड़ा ख्वाजा अमीरुद्दीन दा ते ख्वाजा अमीरुद्दीन दा ओ ये जेड़ा शेरे रब्बानी दा ना तरीकत पढ़ी ना सबो पढ़िया तुहाडे कोल ते पैलियां दा हिसाब कराओ कोई तुहानू हुंदा लो जी पत्थर हुजूर मदीना शरीफ आ गए पत्थर मक्के में मौलवी हुजूर मदीना हाय मेरे आका ने साहबा नू कोल बुला लिया पर मैं सहाबा जी आका फरमाया अज भी मैं उस पत्थर नू जानना वा सोनिया केड़ा पत्थर सोनिया केड़ा पत्थर जिदियां गल्लां तुहाडे मुंह विचों पईयां हुंदियां ने जिदा जिक्र तुहाडी जुबान ते जारी है फरमाया सहाबा मक्के च एक पहाड़ है उस पहाड़ी विच ओ पत्थर मैं ओनू जानना ओ बेअसत तो पहलो भी मेरे ते दुरूदो सलाम पढ़दा सी मैं हले नबूवत दा ऐलान नहीं सी कीता ओ पत्थर मेरे ते दुरूदो सलाम पढ़दा सी ओ मेरियां शानां बयान करदा सी मैं अज भी ओनू जानना वा मैं क्या मुल्ला अल्लाह फतवा पत्थर ते ओ पत्थर सरकार दी ऐलाने नबूवत तो पहलो भी दुरूदो सलाम पढ़े ते मेरे आका मदीने आके उस पत्थर नू याद पकड़दे ने ओ जेड़ा पत्थर नबी ते सलातो सलाम पढ़े मेरे आका ओनू नहीं भूलदे ते जेड़ा गुलाम नबी दा जिक्र छेड़ के नबी ते सलातो सलाम पढ़े ना कब्र विच भूलना है ना हशर विच भूलना है ना पुल सिरात ते भूलना है ना मीज़ान ते भूलना है पर्चियां जेब विचों कट के ना मैं अमाल विच रख के गुलाम दे पलड़े नू भारी करना है मैं क्या सारे ज़माने दे मौलवी रल के भी फतवे लाड़ टक्कण जो मर्जी करन मैं ते उस महबूब दा जिक्र नहीं छड़ सकदा जिदे सदके मेरी दुनिया विच भी खैर जिदे सदके मेरी कब्र विच भी खैर जिदे सदके मेरी हशर विच भी निजात होगी वो एक हरनी फड़ लइए कैद हो गई बच्चे छोटे सरकार जा रहे हैं हरनी नू भी पता है इहदे सदके में बच जाना आवाज लांदी है सोनिया कैदियां छोटे बच्चे में महबूबा मेहरबानी फरमा एदा तर्जमा मैं अपनी जुबान च करां ते की माहौल होवेगा करम की एक नजर मुझ पे खुदा पढ़ना जे मेरे नाल पढ़ना जे बरकत पूरे आले हो करम की एक नजर मुझ पे खुदा
उदारा या रसूल तुम्हारा अपनी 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 मोहब्बत पेश करो अपनी अपनी कमाई पेश करो ते अर्ज करो तुम्हारा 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 मैं तुम्हारा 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 नहीं कोई सिवा तेरे सहारा तुम ही हो बे बच्चे भुखे ने मां दी ममता पई तड़पदी ए ममता जानवरां विच भी होवे ते ओ भी तड़पदी है सोहणिया बच्चे भुखे ने कह दो मेहरबानी फरमा इस शिकारी नूं कह दूध पिया के बच्चियां समेत आ जावांगी मैनू इजाजत लै दे मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप तशरीफ ले आए आखिया जिन्नू जान दे आखन लगा किवें जान देवां मेरे आका फरमाया जे ना आई ते जामिन मैं ए ना आई ते मैनू जामिन रख ले मैं जामिन जो आखेगा मैं दियांगा आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़मानत से हरनी नूं जान दिता थोड़ी देर गुजरी है मेरे आका जाने आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा ने हरनी बच्चियां समेत आ गई अर्ज कर दी सोहणिया करीम रस्सी इस शिकारी दे हाथ पत्तियों समेत फड़ा दे सोहणिया मैं आ गईया मेरे आका जाने आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों ओदी गल सुनी शिकारी नूं आखिया बच्चियां समेत ले जा ए मां बच्चियां तो बगैर नहीं रह सकती ओ सजणो याद रखिया जे ए मां प्यो दी नेमत रब बार-बार नहीं जे देंदा जिन्हां नूं रब दित्ती है जिंदगी च कदर कर लो फिर मरन तो बाद पछताना जे हाय मेरी मां जिंदा हुंदी हाय मेरा बाप जिंदा हुंदा ए मापियों तो सिवा कोई नहीं ते दुख मिटाउंदा सारे रिश्तियां विच लालच आ सकदा है रब्बे काबा दी कसम मां दे बच्चे नाल प्यार विच लालच कोई नहीं होंदा ओ बाबा वारिशां दा काफ कखां दियां कुलियां काफ कखां दियां कुलियां रैन खलियां चूनेदार हवेलियां पैंदियां सौखड़े लग जाते ओ गल्लां याद सजना दियां रहिंदियां ने
ملک الموت نے آ پایا پھیرا پیندیاں ہتھاں تے لگیاں رہندیاں وارث شاہ ماپے ادوں یاد آؤندے جدوں گل مصیبتاں پیندیاں نے وارث شاہ میاں ماپے ادوں یاد آؤندے جدوں گل مصیبتاں پیندیاں نے میرے آقا نے فرمایا لے تمہیں لے جا دو بچے بھی ہرنی لا تیرے حوالے جدوں نے ماحول ویکھیا ہاتھ جوڑ کے آندا سونے میں انہاں نوں قیدی نہیں بنانا مینوں اپنی زلفاں دا قیدی بنا لے سونے مینوں بھی اپنا غلام بنا لے جس محبوب دی غلامی وچ اے جانور نے میں بھی چاہنا میں بھی اس غلام محبوب دا غلام بن جا میں بھی اس اللہ دے حبیب نے جانور بھی جان دینے کے یہ اللہ کا رسول ہے کیونکہ میرے نبی نو اللہ نے کائناتی ہر شے دا رسول بنا کے ہر نہیں بولے وہ بولے گدا بولے تے اے چون لتالا گدا تے بولے اے دو لتالا کھوتا نہ بولے کوئی نہیں سمجھ آئی ایک کھوتا اے ڈنگر او عاشق عشق سچا نصیب ہے سید حضور دی آل نے میرا انہوں نے بڑی محبت تُساں پگڑی پائی ہے تُسی میرے نال وال لاؤ ٹوپی میں یاد بھی دیکھا پگڑی والا میرے نال وال بھئی سجنوں گال مکدی کھاواں یہ مقدرہ دی گال ہے مل جائے تے پتھرانو مل جائے مل جائے تے کھوتیانو مل جائے مل جائے درختانو چاڑیانو مل جائے تے ابو جال دے آگے پتھرانو مل جائے نہ ملے تے ابو جال نہ ملے میں اسے بستیانا عشق سچا نصیب ہے ٹائم لیٹ ہو گیا نا عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدہ رات سجدی ہے
سورج دے نور نال سجدائے سولی چڑھ جانا کھول ننا اختادار منصور نال سجدائے قسم رب دی میں اے نشان آکھاں پورا جگ پیا حضور نال سجدائے قسم رب دی قسم رب دی میں اے نشان آکھاں پورا جگ پیا حضور نال سجدائے اساں سنیاں دعا کرو سنی رہیے سنی جیویے سنی مریے سنی اٹھیے انشاءاللہ عقیدہ اے لے کے ٹر جاؤ قبر جانے مصطفیٰ جانے حشر جانے مصطفیٰ جانے پل صراط جانے مصطفیٰ جانے میزان جانے مصطفیٰ جانے عقیدہ سنیاں والا سنی عقیدے میں کوئی کدی کوئی کچھیا نہیں اساں کتھے لکھیا کنے کیتا اسیاں نے بس یار دا ذکر ہوئے تو کری جا سے سنی جا یہ سارا جہان ہے صدقہ نبی باغ دا حضور دے ملاد دا صدقہ ہے سارا کوئی ایسے واسطے میں تیانا صدا وصدا دوارا یا بولو یا رسول اللہ سارے بولو صدا وصدا دوارا رسول اللہ صدا وصدا دوارا یا رسول اللہ جتھے ملدہ غریباں دا گزارا جتھے ملدہ غریباں دا گزارا ملا نو مان ڈال رہے نالے ریالاں دے سنیاں سنی بولے سنی بولے سنیاں نو صرف تیرا سہارا سہارا جنوں اے سہارا مل گیا نہ انہوں کسے وزیر دے سہارے دی لوڑ ہے نہ مشیر دے سہارے دی لوڑ ہے نہ دو نمبر پیر دے سہارے دی لوڑ ہے سانو مصطفیٰ دا سہارا کافی ہے اے سنیاں اے سنیاں صرف تیرا سہارا اے سنیاں صرف تیرا
ईरान दे माल दी लोड़ रावलपिंडी दे काले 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 नीफे टीरे वर्गे राजू शाह वर्गे इरफानू शाह वर्गे ए पीर सैयद जलालुद्दीन शाह साहब दी नाखल फुलाद इन्हां नू ईरान दे माल दी लोड़ है कईयां नू सऊदीया दे रियाल दी लोड़ है जिन्नू आमीना दे लाल दी लोड़ ते बोल फिर सुनिया नू सिर्फ तेरा सहारा या रसूल अल्लाह सहारा सहारा या रसूल अल्लाह सहारा ताजदारे खत्मे नबुव्वत ताजदारे खत्मे मासूमिया लब्बैक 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 एक दफा फिर ऐलान सुन लो मेरे ख्वाजा साहब ख्वाजा कुतुब दौरा कुतुबुस सालिकीन ज़ुबदतुल आरिफीन हजरत बाबा जी ख्वाजा मियां अमीरुद्दीन सरकार नव्वरल्लाहु मरक़दहु व तअल्लल्लाहु दरजातहु आप दा सालाना 115वां उर्स मुक़द्दस कोटला शरीफ दी सरजमीन ते मुनाक़िद हो रहा है इस महीने दी 18-19 तारीख यानी आज तो 2 दिन बाद हफ्ता इतवार पूरे शरीफ होगा सारे बेलियों ने मेरे वालों दावत है अपने पीर भाइयों को भी दावत दो अपने दोस्तों को भी दावत दो उर्स मुक़द्दस दियां इन्हां तकरीबात जौक दर जौक शामिल हो इंशाअल्लाह पता लगेगा अल्लाह दे वली दे उर्स च की होंदा है उथे शेरे रब्बानी भी आए होने ने उथे कर्मा वाले शरीफ वाले भी बाबे आए होने ने उथे कैलियां वाले शरीफ वाले भी आए होने ने उथे कांग शरीफ वाले भी आए होने ने उथे ननकाने शरीफ वाले भी आए होने ने पता नहीं किन्ने वली आए होने ने अन्नेयां नूं नहीं दिसदे ते अपने पीर दे उर्स ते फिर अरवाह ते आउणियां फिर किन्ने बाबियां दी निगाहां मिलनियां ने अल्लाह करे तुहानू आउण दी तौफीक नसीब होवे हफ्ता इतवार हफ्ते नू पहली नशिस्त होवेगी इशा तो बाद ओदे विच 4 खुतबात शरीफ होणगे सब तो पहले हजरत मुनाज़िर इस्लाम अल्लामा मौलाना पीर हामिद सरफराज रिजवी साहब समंदरी उस तो बाद अल्लामा उवैस मुर्तज़ा नूरी साहब उकाड़े तोरे नाले खुर फिर अल्लामा तलहा अहसन जलाली साहब ये भतीजे ने हजरत किबला कंजुल उलमा मुफ्ती डॉक्टर मोहम्मद अशरफ हसन जलाली साहब चौथे खतीब साडे मुहिब्बी फिल्ला अल्लामा डॉक्टर तारिक महमूद चिश्ती ते जे मेनू टाइम मिल गया मैं भी चार एक खिताब होंगे
دن دی نشست انشاءاللہ صبح 8 بجے 8:30 بجے چادر پوشی ہوئی گی. اس تو بعد قرآن خوانی نعت خوانی خصوصی خطاب کنز العلماء مفکر اسلام ڈاکٹر مفتی محمد اشرف حسن جلالی صاحب آن گے انشاءاللہ انہوں دی طبیعت نہیں اجازت نہیں دی خطاب کراواں گے. اس تو بعد پھر مفتی سمر عباس ستاری صاحب حضرت علامہ بشارت صدیق ہزاروی صاحب حضرت علامہ قبلہ پیر سید زین العابدین شاہ اور ڈاکٹر میاں صغیر احمد صاحب وہ بھی 2 نمبر پیران دے چھوڑے لان خواجہ صاحب دی عظمت و شان بیان فرمان گے. اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے اس بیلی دا پیار بھریا جلسہ قبول فرمائے. انشاءاللہ سب پھر آپ جانا چاہے زندہ رہتے باقی فرمائشہ کریاں پھر پوریاں سکڑے لگ جاتے اللہ یاد سجنا دیاں رہدیاں نے جدو ملک الموت نے آپ آیا پھیرا پیدیاں ہتھاں تے لگیاں رہدیاں نے وارث شاہ ماپے او تو یاد آؤندے جد گل مصیبتاں پیندیاں نے وارث شاہ میاں ماپے او تو یاد آؤندے جدو گل مصیبتاں پیندیاں نے میرے آقا نے فرمایا لے تو لے جا 2 بچے بھی ہرنی لا تیرے حوالے جدوں نے ماحول میں کھیا ہاتھ جوڑ کے آندا سونے میں انہاں نوں قیدی نہیں بنانا مینوں اپنی زلفاں دا قیدی بنا لے سونے مینوں بھی اپنا غلام بنا لے جس محبوب دی غلامی وچ اے جانور نے میں بھی چاہنا میں بھی اس غلام محبوب دا غلام بن جاواں میں بھی اس اللہ دے حبیب نے جانور بھی جان دینے کے کہ اللہ کا رسول ہے کیونکہ میرے نبی نو اللہ نے کائنات دی ہر شے دا رسول بنا کے ہرنی بولے وہ بولے گدا بولے تے اے چون لتالا گدا تے بولے اے 2 لتالا کھوتا نہ بولے کوئی سمجھ آئی ایک کھوتا اے ڈنگر او عاشق عشق سچا نصیب ہے سید حضور دی آل نے میرا انہوں نے بڑی محبت
میں پگڑی پائی ہے تسی میرے نال وال آؤ ٹوپی میں یار بھی دیکھا پگڑی والا میرے نال وال ہے بھئی سجنوں گل مکدی مکاواں یہ مقدرہ دی گل ہے مل جائے تے پتھراں نوں مل جائے مل جائے تے کھوتیاں نوں مل جائے مل جائے درختاں نوں جھاڑیاں نوں مل جائے مل جائے تے ابو جہل دے ہتھ وچ پتھراں نوں مل جائے نہ ملے تے ابو جہل نوں نہ ملے میں اسے واسطے آنا عشق سچا نصیب ہے ٹائم لیٹ ہو گیا نا عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدہ رات سجدی سورج دے نور نال سجدائے سولی چڑھ جانا تے کھولنا اختادار منصور نال سجدائے قسم رب دی میں اے نشان پورا جگ پیا حضور نال سجدہ قسم رب دی میں اے نشان آکھاں جگ پیا حضور نال سجدہ اساں سنیاں دعا کرو سنی رہیے سنی جیویے سنی مریے سنی اٹھیے انشاءاللہ عقیدہ اے لے کے ٹر جاؤ قبر جانے مصطفیٰ جانے حشر جانے مصطفیٰ جانے پل صراط جانے مصطفیٰ جانے میزان جانے مصطفیٰ جانے عقیدہ سنیاں والا سنی عقیدے میں کوئی کدی کوئی پچھیا نہیں اساں کتھے لکھیا کنے کیتا ازیانے بس یار دا ذکر ہوئے تو کری جا سے سنی جا یہ سارا جہان ہے صدقہ نبی پاک دا حضور دے ملاد دا صدقہ ہے سارا کوئی اسے واسطے میں تیانا صدا وصدا دوارا یا بولو یا رسول اللہ سارے بولو صدا وصدا دوارا رسول اللہ صدا وصدا دوارا یا رسول اللہ جتھے ملدہ غریباں دا گزارا جتھے ملدہ غریباں دا گزارا ملا نو مان ڈال رہے
सुन्नी बोले सुन्नी बोले सुन्निया नो सिर्फ तेरा सहारा सहारा जन्नू ए सहारा मिल गया ना उन्हों किसे वजीर दे सहारे दी लोड़ है ना मुशीर दे सहारे दी लोड़ है ना 2 नंबर पीर दे सहारे दी लोड़ है सानू मुस्तफा दा सहारा काफी है ए सुन्नियां ए सुन्नियां नो सिर्फ तेरा सहारा ए सुन्नियां नो सिर्फ तेरा कईयां नू ईरान दे माल दी लोड़ है ए रावलपिंडी दे काले नीफे टीरे वर्गे ब्याजू शाह वर्गे इरफानू शाह वर्गे ए पीर सैयद जलालुद्दीन शाह साहब दी नाखल फुलाद इन्हां नू ईरान दे माल दी लोड़ है कईयां नू सऊदीया दे रियाल दी लोड़ है जिन्नू आमीना दे लाल दी लोड़ ते बोल फिर सुन्नियां नू सिर्फ तेरा सहारा या रसूल अल्लाह सहारा सहारा या रसूल अल्लाह सहारा ताजदारे खत्मे ताजदारे खत्मे मासूमिया एक दफा फिर ऐलान सुन मेरे ख्वाजा साहब ख्वाजा कुतुब दौरा कुतुबुस सालिकीन ज़ुबदतुल आरिफीन हजरत बाबा जी ख्वाजा मियां अमीरुद्दीन सरकार नव्वर अल्लाह मरक़दहु व तआला अल्लाह दरजातहु आप दा सालाना 115वां उर्स मुक़द्दस कोटला शरीफ दी सरजमीन ते मुनाक़िद हो रहा है इस महीने दी 18-19 तारीख यानी आज तो 2 दिन बाद हफ्ता इतवार पूरे शरीफ होगा सारे बेलियों ने मेरे वालों दावत है अपने पीर भाइयों को भी दावत दो अपने दोस्तों को भी दावत दो उर्स मुक़द्दस दियां इन्हां तकरीबात जौक दर जौक शामिल हो इंशाअल्लाह पता लगेगा अल्लाह दे वली दे उर्स च की होंदा है उथे शेरे रब्बानी भी आए होने ने उथे कर्मा वाले शरीफ वाले भी बाबे आए होने ने उथे कैलियां वाले शरीफ वाले भी आए होने ने उथे कांग शरीफ वाले भी आए होने ने उथे ननकाने शरीफ वाले भी आए होने ने पता नहीं किन्ने वली आए होने ने अन्नेयां नूं नहीं दिसदे ते अपने पीर दे उर्स ते फिर अरवाह ते आउणियां फिर किन्ने बाबियां दी निगाहां
گاواں ملنیاں نے اللہ کرے تانوں آਉਣ دی توفیق نصیب ہوے ہفتہ اتوار ہفتے نو پہلی نشست ہوے گی عشاء تو بعد او دے وچ 4 خطبات تشریف لے سب تو پہلے حضرت مناظر اسلام علامہ مولانا پیر حامد سرفراز رضوی صاحب سمندری اس تو بعد علامہ اویس مرتضی نوری صاحب اکاڑے تو رنال خور پھر علامہ طلحہ احسن جلالی صاحب یہ پتیجے نے حضرت قبلہ کنز العلماء مفتی ڈاکٹر محمد اشرف حسن جلالی صاحب چوتھے خطیب ساڑھے محبی فی اللہ علامہ ڈاکٹر طارق محمود چشتی تجھے منو ٹائم مل گیا میں بھی چار ایک خطاب ہون کے رات دن دی نشست انشاءاللہ صبح 8 بجے 8:30 بجے چادر پوشی ہوئی گی اس تو بعد قرآن خانی نعت خانی خصوصی خطاب کنز العلماء مفکر اسلام ڈاکٹر مفتی محمد اشرف حسن جلالی صاحب آن گے انشاءاللہ انہوں دی طبیعت نہیں اجازت نہیں دی خطاب کراواں اس تو بعد پھر مفتی سمر عباس ستاری صاحب حضرت علامہ بشارت صدیق داروی صاحب حضرت علامہ قبلہ پیر سید زین العابدین صاحب اور ڈاکٹر میاں صغیر احمد صاحب وہ بھی 2 نمبر پیران دے چھوڑے لان گے خواجہ صاحب دی عظمت و شان بیان فرمان گے اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے اس بیلی دا پیار بریا جا سب قبول فرمائے انشاءاللہ سب پھر آپ جانا چاہے زندہ رہتے ہیں باقی فرمائے شکریاں پھر پوریاں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام